سنڄاݨ دی ڳالھیں انسان دے دل کوں چانݨ کریندیاں ہن۔ کلام مقدس چوں ہیں ڳالھیں سݨݨ کیتے پروگرام سݨو، حکمت دے موتی۔ پروگرام حکمت دے موتی گھن کے تہاݙا میزبان ندیم بشیر حاضر خدمت ہے اتے سلام عرض کریندے۔ سݨاؤ سائیں، خیر مہر ہے نا؟ گھر بار، وس وسیب، سڄݨ ٻیلی، آڑا پاڑا، ہر پاسوں خیر تاں ہے نا؟ ساݙی دعا ہے جو تساں ہسدے وسدے راہوو، شاد تے آباد راہوو۔ جی سائیں، اڄ دا قصہ شروع کرݨ توں پہلے آؤ ہک خوبصورت گیت سݨ لویے۔ راتی ستیاں خواب دے وچ یسوع میکوں راز سارا سمجھا ݙتا۔ راتی ستیاں خواب دے وچ یسوع میکوں راز سارا سمجھا ݙتا۔ وعدہ کیتا ہے روز ازل جیڑھا، نال پیار دے یاد کرا ݙتا۔ راتی ستیاں خواب دے وچ۔ امید ہے تہاکوں ایں گیت ٻہوں پسند آیا ہوسی۔ تاں آؤ ول جلدے ہیں اڄ دے قصے ول۔ فلسطی لشکر یزریل دے وݙے میدان اچ شونیم دے مقام تے جمع تھی ڳیا۔ ساؤل اتے اوندے آدمیاں کوہ جلبوع اچ ݙیرے لا گھدے ہن۔ اے پہاڑیاں فلسطین دے جنوب مشرق اچ ہن۔ ساؤل ٻہوں چنڳی جاہ چݨ گھدی ہئی۔ او دشمن کوں میدان اچ پہنچدا ہویا ݙیکھ سڳدا ہئی۔ انہاں کوں اسرائیلی فوج تک پہنچݨ کیتے اپݨے گھوڑے اتے رتھ پچھاں چھوڑݨ پئے ڳئے ہن۔ فلسطیاں دے پہنچدے ہی اسرائیلیاں چٹاناں دے اوڈھڑ اچ لک سڳدے ہن۔ ساؤل ہک ہوشیار سپہ سالار ہئی۔ ایندے نال نال او ݙریا ہویا وی ہئی۔ تھیوݨ آلی جنگ بارے سوچیندے ہی او کنب اٹھدا ہئی۔ ہیں کوں پہلے کݙاہیں وی فلسطیاں اسرائیلیاں اتے ایݙی باری فوج دے نال حملہ نہ کیتا ہئی۔ ساؤل خود کوں اصلوں تنہا محسوس کریندا پیا ہئی۔ کوئی وی ایہو جیہاں شخص کائنا ہئی جیندے نال او صلاح مشورہ کیتے رابطہ کر سڳے۔ کوئی دوست وی اونکوں نہ سکون ݙے سڳدا ہئی، نہ ہی اوندا حوصلہ ودھا سڳدا ہئی۔ پراݨے وقتاں اچ ساؤل دعا کیتے سیموئیل نال رجوع کریندا ہئی اتے اپݨی طرفوں اونکوں قربانی گزراوݨ دا آہدا ہوندا ہئی۔ سیموئیل اتے ساؤل دے تعلقات بحال تھیوݨ توں پہلے ہی سیموئیل وفات پا چکیا ہئی۔ کوئی نبی وی کائنا ہئی جیندے نال مشورہ کیتا ونڄ سڳدا ہئی۔ ساؤل داؤد نال اپݨی نفرت اتے خوف دی وجہ توں انہاں کوں مروا ݙتا ہئی۔ خداوند ساؤل کوں چھوڑ ݙتا ہئی اتے جݙݨ وی او خداوند کوں پکریندا ہئی، اونکوں جواب نہ ملدا ہئی۔ ساؤل حالی توڑی اپݨی نافرمانی توں توبہ کائنا کیتی ہئی۔ ہݨ کلھا ساؤل ہئی اتے اوندے خوف ہن۔ او اپݨے خیمے دے وچ اڳاں پچھاں دوں چکر کٹیندا پیا ہئی۔ اوں کھاوݨ پیوݨ توں انکار کر ݙتا ہئی۔ اوندا دل مایوسی نال بھریا ہویا ہئی۔ او ایں رستے اتے مزید نہ چل سڳدا ہئی۔ اونکوں تاں اصلوں کہیں اجیہے بندے نال ڳالھ کرݨی ہئی جیڑھا اونکوں ݙسا سڳے جو مستقبل اچ اوندے نال کیا تھیوݨ آلا ہے۔ شیت مستقبل تے ہک نظر پاوݨ نال اونکوں نویں امید اتے نواں حوصلہ مل سڳے۔ ساؤل کوں ایندے توں کوئی فرق نہ پوندا ہئی جو او کیندے توں مشورہ گھندا پئے۔ جے خدا اونکوں جواب ݙیوݨ بند کر ݙتا ہئی تاں او شیطان کوں مشورہ گھن گھنسی۔ رات دے پردے اچ او اتے کجھ ٻئے لوک چھتے ہوئے دشمن دے لشکر گاہ دے نالوں گزر ڳئے۔ او میدان توں ٻہوں دور ہک چھوٹے قصبے عین دور اچ پہنچے۔ اتھاں پہاڑاں دی ہک غار اچ ہک ٻڈھڑی عورت رہندی ہئی، جیڑھی مستقبل دا حال ݙسا سڳدی ہئی۔ جیویں جو لوک آہدے ہن، اتھاں تائیں جو او مردیاں دی روحاں کوں وی حاضر کر سڳدی ہئی اتے انہاں توں صلاح وی کر گھندی ہئی۔ عرصہ پہلے ساؤل سبھے قسمت دا حال ݙساوݨ آلیاں کوں ملک بدر کر ݙتا ہئی۔ او کجھ کوں تاں مروا ہی ݙتا ہئی۔ عین دور دی ہکا ایہو عورت بچی ہئی۔ خود بادشاہ ہک عام آدمی دا ویس وٹا کے اوندے دروازے تے دستک ݙتی۔ سفید والاں آلی ہک ٻڈھڑی عورت دروازہ کھولیا، جیندے ہتھ وچ ݙیوا ہئی۔ ݙیوے دی روشنی پھڑپھڑیندی پئی ہئی۔ ساؤل اونکوں آکھیا، سݨے جو توں مردیاں دیاں روحاں کوں سݙوا سڳدی ہیں۔ جیندا ناں میں گھناں، ذرا ہوں کوں تاں سݙوا پٹھ۔ ٻڈھڑی عورت اونکوں ٻہوں مشکوک نظراں نال ݙٹھا۔ توں ایہو جیہاں فرمائشاں کیوں کریندیں؟ ہوں ہولے ہولے جواب ݙتا، توں کیوں میݙی جان کیتے گلاواں لیندا پئیں؟ ڄاݨدا ہیں جو ساؤل بادشاہ کیا حکم ݙتے؟ کیا توں نہیں ڄاݨدا جو میں جو تیݙی فرمائش پوری کر ݙتی تاں میکوں ایندی سزا ملسی؟ ساؤل خداوند دی قسم کھا کے آکھیا جو اونکوں کوئی سزا کائنا ملسی۔ اوندی بس ہکا ہی خواہش ہئی، او سیموئیل نبی دی آواز سݨنا چاہندا ہئی، جئیں اونکوں بادشاہ بݨاوݨ کیتے مسح کیتا ہئی، اتے جیڑھا کافی عرصے تک اوندا دوست اتے صلاح کار ہئی۔ سیموئیل اوں خوف اتے پریشانی کوں دور کر ݙیسی، جیڑھا اونکوں اندروں ہی اندروں کھادی ویندی ہئی۔ سیموئیل کوں میݙے کیتے سݙوا ݙے۔ ساؤل منت کیتی۔ عورت حیران اتے ہکی ٻکی رہ ڳئی۔ اوں ہک واری ول مشکوک انداز اچ ساؤل کوں غور نال ݙٹھا اتے اچی آواز اچ چلا کے ٻولی، تیں میݙے نال کیوں دغا کیتا ہے؟ توں تاں ساؤل ہیں۔ بادشاہ ہک واری ول قسم کھا کے آکھیا جو اونکوں ݙرݨ دی ضرورت کائے نئیں۔ بعد اچ او عورت من ڳئی اتے اپݨا عمل کرݨ لڳ پئی۔ او نیڑے ہک غار اچ چلی ڳئی، اتھاں اوں بھاہ اتے بخور ٻالیا اتے کجھ پراسرار الفاظ دا منتر پڑھیا۔ تیکوں کیا ݙسدے؟ بادشاہ بے چینی نال انتظار کریندیاں ہویاں اوندے کولوں پچھیا۔ ٻڈھڑی عورت جواب ݙتا، میکوں ہک ٻڈھڑا آدمی جبہ پا کے اتے دو آندا ہویا نظر آندے پئے۔ ساؤل کوں جیڑھا ݙوجھی غار اچ ہئی، کجھ وی نظر نہ آیا۔ ول وی او ٻڈھڑ تے یقین کیتا۔ اوں منہ ڈھہہ کے سجدہ کیتا۔ اوندا دل بری طرح دھڑکدا پیا ہئی۔ ول ہک دل خراش اتے غمگین آواز سݨی، جیڑھی غار دیاں دیواراں توں ٹکرا کے آندی پئی ہئی۔ تیں میکوں کیوں بے چین کیتے؟ ساؤل اپݨے ہتھ ایویں اتاں دو کیتے، جیویں رحم کیتے گڑگڑاندا پیا ہووے۔ ہوں کمبدے اتے ݙسکدے ہوئیں آکھیا، میں سخت پریشان ہاں، کیوں جو فلستی میݙے نال لڑدن اتے خداوند میݙے خلاف کھڑا تھی ڳئے، اتے ہݨ او میکوں جواب وی نی ݙیندا۔ ہیں کیتے میں تیکوں سݙوائے، تاں جو میکوں صلاح ݙے جو میں کیا کراں۔ او انتظار اچ کھڑا کمبدا پیا ہئی۔ اوندا خوف زدہ چہرہ پگھر پاݨی تھیا ہویا ہئی۔ آواز جواب ݙتا، توں میݙے توں کیوں پچھدیں، جیڑھے حال اچ خداوند تیݙے توں الڳ تھئے ڳئے؟ ایہ تیݙے نال ایویں واسطے تھئے جو توں اوندا آکھیا نی منیا۔ خدا تیکوں اتے تیݙے لشکر کوں وی فلستیاں دے حوالے کر ݙیسی۔ بجل توں اتے تیݙے بیٹے میݙے نال ہوسن۔ ہیں فیصلہ کن پیغام نال بادشاہ کوں ایݙا صدمہ پہنچیا جو او نڈھال تھی کے ڈھہہ پیا۔ اوندے نوکراں اتے اوں ٻڈھڑی عورت اونکوں چا کے چارپائی تے سمایا۔ اوں عورت ݙٹھا جو ساؤل ٻہوں پریشان ہے۔ جیڑھے ویلے اوں سݨیا جو ہوں ہک ݙینہہ اتے ہک رات توں کجھ نی کھادا، تاں اوں اونکوں مجبور کیتا جو اپݨی طاقت بحال کرݨ کیتے کجھ نہ کجھ ضرور کھا گھنے۔ پہلے تاں ساؤل انکار کر ݙتا، پر جیڑھے ویلے اوندے نوکر وی ٻڈھڑ نال مل کے اونکوں کھاوݨ کیتے دلیلاں ݙیوݨ لڳے، تاں او من ڳیا۔ اوں ٻڈھڑی عورت ہک وچھا ذبح کیتا اتے کجھ روٹیاں پکائیاں۔ ساؤل اتے اوندے نوکراں وی کھاݨا کھادا، پر او نہ ڄاݨدا ہئی جو او کیا کھاندے پئے۔ بغیر سوچے سمجھے او کھاݨا اپݨے منہ اچ دٻی ویندا ہئی۔ اتے ول ہک لفظ آکھے بغیر او اندھارے اچ واپس چلیا ڳیا۔ او جنگ شروع تھیوݨ توں پہلے ہی ہار ڳیا ہئی۔ جی سامعین، اڄ دا پروگرام حکمت دے موتی تہاکوں کیویں لڳے؟ امید ہے تساں ساکوں ایندے بارے اچ ضرور ݙسیسو۔ خط لکھݨ کیتے ساݙا پتہ نوٹ کر گھنو۔ پروگرام حکمت دے موتی، پوسٹ باکس نمبر 117، فیصل آباد، پاکستان۔ فون نمبر ہے 0305 3377310۔ پتہ تے فون نمبر ہک واری ول نوٹ کر گھنو۔ پروگرام حکمت دے موتی، پوسٹ باکس نمبر 117، فیصل آباد، پاکستان۔ فون نمبر ہے 0305 3377310۔ اتے ایندے نال ہی اپݨے میزبان ندیم بشیر کوں اجازت ݙیوو۔ سوہݨے رب دے حوالے۔